ٿڪل هو. يا ننڊ ٿي اچي يا حضور سان عشق ناهي. جيڪي نبي سائين جا عاشق هو بلند آواز سان درود شريف پڙهو. اللهم صل علي محمد النبي الامي وآله واصحابه واهل بيته وازواجه اجمعين برحمتک يا ارحم الراحمين. منهنجا ڀائرو! عزيزؤ! لک مبارڪ آ هن مڱڻي جن صاحبن کي جو خيرات جي موقعي تي رحمت وارو قرآن پڙهايو اٿن. جن جا عزيز قريب دنيا مان لڏي ويا آهن اهي واجهائين ته من ڪو قرآن پڙهي ثواب بخشرائي. من ڪو دعا ڪري، من ڪو بکي کي کارائي، من ڪو اگهاڙي کي ڍڪائي. مئل وس جيئرن جي هن، اهي ويچارا نهارين ٿا ته من پويان اسان جا ڪو اهڙو نيڪيء جو ڪم ڪن ته قبر اسان جي ڪشادي ٿئي. الله. قرآن پاڪ جي تفسير ۾ ٿو اچي، جيڪو ميت جي لاء ٽي قل ٿو پڙهي، ملائڪ ٿو اچي نوراني پليٽ ۾ اهي ٽئي قل کڻي ان جي قبر تي ٿو وڃي، چويس ٿو فلاڻي جي پٽ فلاڻي توکي ٽن قلن جو ثواب بخشيو آ. ته اهو مري ويل ايڏو ٿو خوش ٿئي جيئن ٻڏل کي درياء مان ٻاهر ڪڍ. اهو آ قرآن. مري ويل جي لاء وڌ ۾ وڌ تحفو آ جو قرآن. خير سان مصيبت ٽرندي آ، قرآن سان قبر روشن ٿيندي آ. بخت وارا ان جا ڀائر، بخت واري ان جي اولاد، جيڪي دنيا مان لڏي آ، جو پويون خير ڪري قرآن مجيد پڙهائين ته هو قبر ۾ ڪا سک جي ننڊ ڪن، نه ته قبر جي ڀيڙ ڏاڍي ڏکي آ، جو پاسريون پاسرين ۾ ملي وينديون. قبر ۾ ڪيوليون به، ماڪوڙا به، وڇون به، نانگ به، پر جي انهيء قبر کي بهشت جو باغ بڻائڻو اٿو ته ٻه ڪم ڪيو، الا الذين آمنوا. هڪڙو ڪلاڪ واعظ ڪندم پر قرآن ۽ نبيء جو شان. ها. الا الذين آمنوا وعملوا الصالحات. اچو ته توهان جو اندر ٺاريان. امڙين کي عرض ٿو ڪيان ته گهرن ۾ ڪن ڏئي قرآن ٻڌين. دوستن کي عرض آ ته پنهنجا گهرڙا ڇڏي او پنڌ ڪري هن برسات ۾ بستري کي ڇڏي اچي قرآن کي ٻڌو ته اهو قرآن قبر ۽ حشر ۾ ڪم ايندو. جاسي سڀ ڇڏي ويندا قرآن ڪم ايندو. الا الذين آمنوا وعملوا الصالحات. ٻه ڪم کڻي آ منهنجا ٻانها، ٻه ڪم ڪري آ پوء ماڏي اچ، فلهم اجر غير ممنون اڻ ڳڻيو اجر ڏيندومانء. اهي ٻه ڪم ڪهڙا؟ جي هڪ ايمان ڪامل معنيٰ يقين مادي هجئي، پوء مادي جي يقين ڪندين ته ڏک تڪليف ايندئي، ايذاء ايندئي، امتحان ايندئي، پيٽ کي پٿر ٻڌڻا پوندئي، پر هيڏي هوڏي نه لڏجانء. ان الذين قالوا ربنا الله. چاچي کي ته ننڊ کنئي هوندي وڃي، پاڻ به ننڊ، ٻار به ننڊ. سمهي وٺ، ڇڏيس، نه چئيس. ماڏي ڪن ڏيو. ان الذين قالوا ربنا الله. ثم استقاموا جنهن شخص چيو منهنجو الله اهو آ جيڪو جهانن جو پالڻهار آ. ان ڳالهه تي پڪو ٿي بيٺو، مادي يقين ڪيائين، لڏيو لميو نه. يقين مادي ڪيائين، هيڏي هوڏي نه لڙيو. مصيبتان به ڄار جيان وڪوڙيس، پر لڏيو لٻيو نه. قرآن ۾ فرمائين، يقين ڪيائين، موت پوء ڏيندومانس اڳ ۾ نوري ملائڪ موڪلي جنت جي بشارت ڏيواريندومانس. لکيو پيو آهي قرآن ۾. پڙهان؟ نه. زبان نٿي هلي پوين جي. الله تتنزل عليهم الملائڪه. ڪن کول ڪن ٿو ٻڌان بيت، مسڪريون ٽپا ناچ، اڙي قبر ڏاڍي ڏکي ٿيندئي، قرآن کي سڃاڻي مر، ملاڪ پٽ جو بسترو قبر ۾ وڇائي ڏيندئي، چوندئي ننڊ ڪر ننڊ. ائين ننڊ ڪر جيئن پهرين رات گهوٽ پنهنجي ڪنوار سان ننڊ ڪندو آ. ثم استقاموا تتنزل عليهم الملائڪة. نوري فرشتا ايندا، رب جي حڪم سان سيرانديء کان ويهي چوندس، الا تخافوا ولا تحزنوا، نه قبر جو ڀؤ ڪر، نه حشر جو، رب توسان وعدو ٿو ڪري، اها ٻاهران مٽي هوندي، اندر بهشت جو باغ. وعدو ٿو ڪريس رب، گهٻراء نه، اها ٻاهران مٽي، اندر بهشت جو باغ، چئو اسان جو نبي سچو آ، چئو. حضور فرمايو ته گنهگار جي قبر جهنم جي کڏن مان کڏو، نيڪوڪار جي قبر بهشت جي باغن مان باغ. اهو جوان ٿو فرمائي، وما ارسلناک الا رحمة للعالمين. نبين جو سردار، يتيمن جو يار، غريبن جو همدرد. ڪنهن کي لب رحمت جي ڏنائين، ڪنهن کي ٻڪ رحمت جو، ڪنهن کي جهول رحمت جو، پر اسان کي اهو نبي ڏنائين جيڪو جهانن لاء رحمت بڻجي آيو آ. خدا ڪري ننڊ ۾ نبي سائين جي زيارت ٿئي. آمين نٿو چئين؟ صدقو وڃان مان حضور جي نالي تئون. آها ماري ٿا. هاڻي ملاڪ ٿا چونس نه قبر جو ڀؤ ڪر نه حشر جو. اسان توکي بشارت ڏيڻ آيا آهيون جنت جي. ابشروا بالجنة التي ڪنتم توعدون. ٺري ٿو اندر قرآن سان. مومن جو اندر ٺردو ئي قرآن سان. هاڻي انهيء ماڻهوء کي جو سڪرات نه لڳن. ڇا جي سڪرات؟ هي پٽ جا رومال ملائڪ جنت مان کڻي ايندا. هيئن ڏيکاريندس، ائين دم پرواز ٿيندس جيئن اٽي مان وار نڪري وڃي. موحد جڏهن دنيا کي ڇڏي ٿو، موت پوء اڳل بشارت جنت جي ٿي ملي. دنيا جي حياتي توحيد تي گذار. دنيا جي حياتي آمنه جي لال جي غلاميء ۾ گذار. ڪڌا ڪم نه ڪر الا الذين آمنوا وعملوا الصالحات. الائي ڪيستائين آواز وڃي ٿو رحمت وسي ٿي. لک شابسا مڱڻيجن صاحبن کي اهو قرآن پڙهايو اٿئون جنهن جي مزوري چيو رب پاڻ ڏيندو. مزور کي مزوري دنيا جو سيٺ ڏيندو. تغاريء واري کي مزوري جاء جو مالڪ ڏيندو. ٻوڙن ڍوئڻ واري کي چئو گدام جو سيٺ مزوري ڏيندو. قرآن وارن کي مزوري چئو پاڻ ڏيندو. ابا هيڏي ڪندي هن موبائل کي ڇڏ کڏ ۾ هڻيس. الا الذين آمنوا وعملوا الصالحات. سڄي عمر وڃائي ڇڏيئي راڳن ۾، گارن ۾، گلا ۾، عيبن ۾، سڄو ڏينهن پرايا عيب ٿو ڪڍين. حياتي گار ڪئي هوٽلن ۾، تماشن ۾، ٻه ڪم ماڏي ڪري اچ الذين آمنوا وعملوا الصالحات. وڃين ڪاڏي ٿو، ڪاٿي ست باهه جي سهي سگهندين؟ سج جي گرمي نه ٿو سهين، باهه ڪاٿي سهندين؟ باهه ته ڪافرن لاء ٻاري ڪن، اعدت للڪافرين. ڀلا هي ڪلمي وارا ڪاڏي ويندا؟ چيائين والله يدعو الي الجنه. عرش وارو ٿو چئي، سڏيان ٿو مان انهن مؤمنن کي جنت ڏي. منهنجا ٿيو، عبادت منهنجي ڪيو، يقين مان تي رکو، غلامي منهنجي رحمت اللعالمين جي ڪيو، ٻه انعام ڏيندومانء، هڪ معافي، ٻيو جنت. اچي ڏاڙهي ٿي وئي، اڃا زنا، اڃا چوري، اڃا وياج، اڃا شرڪ، هيڏي ماڏي موٽي اچ، منهنجي رحمت سڏي ٿي، وسارعوا الي مغفرة من ربڪم وجنة. مٺو. قرآن ٻڌائين، اها اها آيت پڙهي اٿم جيڪا ڪعبة الله جي سوني دروازي تي ننڍڙو غلاف آ، ان تي وڏن اکرن سان اها آيت لکي پئي. خيراتان ڪر به قرآن هجي، شادي هجي به قرآن، پوء رنگ ڏسجانء ته ڪيئن ٿا لڳين، جانء تون رنگ لهي ويندا، قرآن جو رنگ مومن کان چئو مرڻ گهڙيء تائين به نه لهندو. هيئن پٽ تي سمهاري تڙ ڪرائيندس ته به قرآن وارو نور چمڪي ويندس. نماز وارو نور، روزي وارو نور، ذڪر وارو نور، يا ايها الذين آمنوا اذڪروا الله. ذڪرا ڪثيرا. اجايو ويٺو آهين، گهر بسترو پيارو ڪي، شيطان چوندي، هيڏي برسات ٿي هلي، هيڏي ڪاڏي ٿو وڃين؟ عرش وارو ٿو چوي، خالي جهول کڻي آ ته ڀري ڇڏيانء. شيطان چوندي، متان ترڪي نه پوين، ڌڪ نه لڳئي. عرش وارو ٿو چئي، منهنجي قرآن کي ٻڌڻ اچ ته تنهنجي مان حفاظت ڪندومانء. وار کي به لوڏو نه ڏيندومانء. ايترا مڱڻيجن صاحبن ۾ ماڻهو نه آيا آهن، جيڪي آسمان کان لهي ملائڪ آيا آهن. اهي به زمين تي چئو قرآن ٻڌڻ آيا. اڃا گهر، اڃا اوطاق، اڃا بيٺڪ، موت وسري ويو ٿي. يا ايها الذين آمنوا اتقوا الله. قرآن ٻڌائين ته جيئن ٻئي جهان سهڻا ٿي وڃن. ڇوڪرا پوئتي ٿي، هو ننڍڙو پيو آ، تون هيڏي ٿي. اي ايمان وارؤ! ڊڄو مان الله کان، ڪنهن کان؟ حق تقاته، جيئن اوهان کي منهنجي ڊڄڻ جو حق آ. چئو ڊڄڻ جو حق به انهيء جو آ، قدر به انهيء جو بجاء آيو، جنهن جو قدر ڪرڻ اسان تي حق آ. پڙهان قرآن نه. ما قدر الله حق قدره ان الله لقوي عزيز. ههڙي قرآن کي ڇڏيندو ننڊ ڪيئن ڪندي؟ ڪروڙ پتين کي پلنگن تي ننڊ نٿي اچي. قرآن وارا تڏي تي ويٺا آهن، قرآن جي تلاوت ٿا ڪن، ننڊ کنيون ٿي وڃي. ته چئو سڪون آهي ئي قرآن، سڪون آ ذڪر ۾. الا بذڪر الله تطمئن القلوب. اي ادو پيرل آ هيڏو هيڏو هيڏي مومن جي قلب کي چين ايندو آ الله جي ذڪر سان. لا اله الا الله به ذڪر، الله الله به ذڪر، هو به ذڪر، الله لا اله الا هو، اهو به ذڪر. پر هي قرآن به ذڪر آ ان هو الا ذڪر و قرآن مبين. در کڙڪائين، ڪنهن وٽ ڪجهه ڪونهي، سڀ خزانا هن قرآن جي موڪلڻ واري مالڪ وٽ. پٽڙن جا خزانا، نياڻين جا خزانا، رحمت جا خزانا، راحت جا خزانا، برڪت جا خزانا، عزت جا خزانا، سون چانديء جا خزانا، سڀ ڪجهه پنهنجي قبضي ۾ رکيا اٿئي. حضور کان به چورائين ته تون به چوين، قل لا املڪ لنفسي نفعا ولا ضرا. اندر ٺري ٿو. وري ٻي آيت پڙهان نه پڙهان. قل لا اقول لڪم عندي خزائن الله. ولا اعلم الغيب. اهڙو قرآن وڻي ئي نه. الله جي غضب ۽ ڏمر کي اهي ماڻهو دعوت ٿا ڏين جن قرآن کان منهن موڙيو. قرآن سڏي تون ننڊ. هوڏي قبر ۾ به سمهڻو ٿو. اڄ دنيا ۾ قرآن کي سڃاڻ جاتي سڀ ڇڏي ويندئي، اهو قرآن شام ڪري بيهندئي. اڇڙي ڏاڙهي ٿي وئي آ، اڃا قرآن کان پري. لک ڪروڙان مبارڪ ته مڱڻيجن کي، او مڱڻيجو صاحبؤ! انهيء قرآن کي سڃاتو اٿو، جنهن جي پهريون تلاوت رب پاڻ ڪئي آ. اهڙو قرآن تماشن جي ڪڍان آهي. رات ڏينهن وات پٽيو پيو ٿئي. ٽه ٽه لاٽيون ويٺو آهين. قرآن توکي سڏي ٿو. اچ مان کي سڃاڻ. هي موڙ جا ساٿي ٿي مان توڙ جو ساٿي آهيان. سڀ خزانا چئو رب. حضور کان به چورائين تون به چوين ته ناهيان مان مالڪ خزانن جو خزانن جو مالڪ رب آ. ڪير آ؟ چوين ته غيب به اهو ٿو ڄاڻي. ها. مان محمد ته پاڻ انهيء کان گهرڻ وارو هان. او پيغمبر اي جبل سونا ڪري ڄاء. چيائين سائين مان ڪاڏي ڪندس. ها ها ها. منهنجا رب! مان سونن ٿانون ۾ کاوان ته امت منهنجي سنت ڪيئن ادا ڪندي؟ سڄي زندگي ٺڪر جي ٿانون ۾ حياتي گذاريندس ته منهنجي امت سنت ادا ڪري سگهي. بخت وارن ماڻهن جا 5 روپيا هن دلبر تي خرچ ٿيندا ها، جيڪي خيراتان ڪري قرآن پڙهائين، جيڪي اڻ ڳريو الله جي نالي تي ڏين، مسڪينن کي، غريبن کي، طالبن کي، نبيء جي مهمانن کي. مسجدن ۾ خرچ ڪن، هي مٺڙو قرآن پڙهائين، الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان. آ ته اندر ٺاريون وڃان مان ڪراڙو رب جي فضل سان قرآن ٻڌائي ڳالهيون ۽ بيت ۽ ٽپا ۽ ناچ اهي ڪاڏي ڪني؟ ڇو ٿو پاڻ کي جهنم جي باهه ۾ ساڙائين؟ جنت کپئي رب جي رحمت کپئي ته هيڏي اچ وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين. قرآن شفاعت به. ته رحمت به ڪنهن جي لاء؟ مؤمنن لاء. الله اڪبر. انهيء قرآن کي سڃاڻ، جنهن قرآن جي ڪري انسان ذات کي عزت ملي. انهيء قرآن کي سڃاڻ، جنهن قرآن جو بار نبين جي سردار کنيو. اسان جو بهادرن جو سردار ڪير کڻي قرآن جو بار؟ زمين انڪار ڪيو، آسمان انڪار ڪيو، جبلن انڪار ڪيو. انا عرضنا الامانة علي السماوات. اندر ٺري ٿو سڙي. مؤمن جو اندر قرآن سان ٺرندو آهي. ٿورا ئي ويٺا هو پر اڄ رڱجي ويا. ها ٿورا ئي هو قرآن جي ڪري توهان جي مٿان رب جي رحم جي نظر اٿو. ٿورا ئي هو اڄ بخشجي ويا. جو ههڙيء سرديء ۾ ڪراڙي پيرل جهڙا جوان به پنڌ ڪري قرآن ٻڌڻ آيا. مؤمن جي نه گرميء تي نظر، نه سرديء تي نظر، او مؤمن جي مٿي نظر آ ته انهيء جي قرآن کي ٻڌڻ آيو آهيان، جنهن وٽ خزانا آهن. جيڪو غني آ. يا ايها اليا سبحان الله چئو. ايها الناس انتم الفقراء الي الله. سيٺ ٿو سڏائين، ڪروڙن جو مالڪ ٿو سڏائين، اهي مان ڏنا تون محتاج آهين، توکي لولي جو لوڻ ئي ڪونهي. الله اڪبر، اهو وقت ته ياد ڪر خلق الانسان ضعيفا، اڙي هيڻو ڪري پيدا ڪيو هيو مانء، تنهنجو وجود ئي ڪونه هو. هل اتي علي الانسان. قرآن پڙهان اهي خيرات ٿي آ ته مري ويلن جون قبران بهشت جا باغ ٿي. الله اڪبر. اها مهلت ياد ڪر، تنهنجو وجود ئي ڪونه هو، تون هئين ئي ڪونه. الله هيڏي هي پيشاب وارا ٻنڌڻ ئي تنهنجا ڪنهن ڪنڊ ڪڙڇ ۾ پيا آهن. سهڻو مان ڪيومانء، اڄ سيتيو بيٺو آهين، منهنجي نماز نٿي وڻئي، منهنجو قرآن رحمت وارو نٿو وڻئي، منهنجي نبيء جي سنت ڏاڙهي نٿي وڻئي، ڪهڙو منهن اچي مان کي ڏيکاريندين، چڱا ڪم ڪري آ، جيڪي گهرندين مان الله ڏيندومانء. محتاج ٿي وڏائي ٿو ڪرين. اهي 5 رپيا ڏسڻ ڪاڻ ڏنا اٿمانء، اهي تنهنجا ناهن. مان کي ڏيڻ به ايندو آ ته کسڻ به ايندو آ. اميرن مان فقير ڪيم. الله! فقيرن مان امير بڻايم. صحابه لکن جا مالڪ ها، ڪروڙن جا مالڪ ها، سڀ ڪجهه دين تي لٽائي چئو مسڪين ٿي ويا. چيائون مسڪيني قبول آ پر هن جوان جي غلامي نه ڇڏينداس، جيڪو چوڏهينء جي چنڊ کان سهڻو آ. ڪافر پيا چون ڇا ٿي ويو اٿو، اجها ڪپڙا پائيندا هئو، اڄ ڪپڙن کي چتيون، اجها کاڌا کائيندا هئو، اڄ پيٽ کي پٿر، بنگلن ۾ رهندا هئو، اڄ جهوپڙين ۾، غارن ۾ ٿا حياتي گذاريو. ته نبي سائين ڏي اشارو ڪري پيا چون، سڀ ڪجهه قربان ڪري سگهون ٿا، پر انهيء جوان جي غلامي نه ٿا ڇڏي سگهون. اهي ها رسول جا عاشق، جن کي دنيا ۾ ئي نبي سائين جنت جو سرٽيفڪيٽ ڏئي ڇڏيو. چار ڏينهن حياتي، اهي ڪم به حياتيء جا ڪڌن ڪمن ۾ وڃائي. اکيون ته پنهنجون ڏس، هي جيڪي مان ٺاهيون ته مان اوندهه ۾، هل اتي علي الانسان حين من الدهر لم يڪن شيئا مذڪورا. حاجي پيرل ايڏو ڪمال آ قرآن ۾، ماکي مٺي ناهي جيڏو قرآن. ادي عبدالماجد جي سڏي تي توهان وٽ آيم مڱڻيجن صاحبن وٽ. سردي به هئي، برسات به هئي، پر قرآن پڙهيم توهان جي زيارت ڪيم ڏک ئي لهي ويا. پراڻو ماڻهو هيڏي منزل. پر مان ته چوندو آهيان موت اچي به قرآن پڙهندي ته ٻيو کپي. اهو زمانو ته ياد ڪر تنهنجو وجود ئي ڪونه هو. ڪيئن عزت وارو ڪيو مانء جو ملائڪ ڪر ڪيا مانء. انسان ذات جي ٻن شين جي ڪري عزت آ، هڪ ڪلام الله جي ڪري، ٻيو چئو رسول الله جي ڪري. الائي ڪيستائين آواز وڃي ٿو، وڏ ڦڙو رحمت جو مينهن وسي ٿو. بخت وارا ڪمايا، جيڪي پنڌ ڪري آيا. امڙيون گهرن ۾ ويٺيون آهن، انهن جون جهوليون به رحمت سان ڀرجن ٿيون. ايڏا ملائڪ آيا آهن آسمان کان لهي. الله! قرآن ٻڌ. هي اهو قرآن آ، جنهن کي 1400 سال گذري ويا آهن، اڄ به جاٿون پڙهه ائين ٿو نظر اچي ڄڻ هاڻي رب اسان جي نبيء تي نازل ڪيو آ. الرحمان علم القرآن خلق الانسان علمه البيان. چار ڏينهن ٿي حياتي ڪجهه ڪر، عزرائيل جي جماعت اوچتو لڳي ويندئي. بچاء پاڻ کي باهه کان، ست ڪاٿي چري سگهندين؟ ڪلمي وارا مان ته تنهنجي لاء جنت سينگاري آ، ڇو ٿو باهه ڏي وڃين؟ حوران تنهنجي انتظار ۾، نهريون تنهنجي انتظار ۾، ٻه ڪم ڪري اچ الا الذين آمنوا وعملوا الصالحات. صدقو وڃان مان قرآن جي نالي. لک شابس آ مڱڻيجن صاحبن کي ههڙيء سرديء ۾ به شاديء جي پروگرام کي مٽيون، رحمت واري قرآن جي پروگرام کي بند نه ڪيون. شاديون وري ٿينديون. هي ته دلبر آيو آ. هن جي پڙهڻ سان ته ڪڪر وسدا آهن رحمت جا. الله! وڃو اڄ مري ويلن جون قبران هيئن ٽپياسي ته پهريون ئي مقام هو، انهن تي به رحمت وسي. اهي جيڪي جوان پيا ٿيا، اهي ڪڏهن ملڪيتن جا مالڪ ها، ڪڏهن پٽن جا پيئر ها، نياڻين جا پيئر ها، ڀائرن سان هٿ هٿ ۾ ڏئي هلندا ها. الهاڪم التڪاثر حتي زرتم المقابر. اڄ. اڄ قبرن ۾ پيا ٿين، الله! مڻ مٿئون مٽيء جا پيا ٿين. هاڻي قبران انهن جون روشن، قبران انهن جون سنوارلا، قبران انهن جون اک ڊيگهه تائين ڪشاديون. او جن دنيا ۾ قرآن کي سڃاتو هو، واعتصموا بحبل الله جميعا. جن هن رسيء کي مضبوط ڪري دنيا ۾ ورتو هو ته انهن کي قبر ۾ وار کي به لوڏو ناهي. سڀني کي مرڻو آ پر چڱا ڪم ڪري مر، نماز پڙهندي مر، ذڪر ڪندي مر، نيڪيء جا ڪم ڪري آ، آ مان تنهنجي لاء نهريون وهايون ٿومانء. پنج سال ماکيء جو شيشو اڳ ۾ لاٿي ماڙي ڪندي ماڙي 5 سال اڳ ۾ ان کي ڪٻٽ ۾ رکي پيٽيء ۾، سيف ۾، الماڙيء ۾، پنجن سالن کان پوء ان جي ٻجي جو کوليندي ته ذائقو مٽيل ايندو نظر، پر 1400 سال قرآن کي گذري ويا، اڄ به جاٿئون پڙ ائين ٿو نظر اچي ڄڻ هاڻي رب اسان جي نبيء تي نازل ڪيو آ. هنن جا گهر مڱڻيجن صاحبن جا رڱجي آن، ائين ملاڪ آيو آ قرآن ٻڌڻ، جيڪا رحمت مٿئون مينهن جي ٿي وسي، انهيء پاڻيء ۾ ايڏو اثر ناهي جيڪو قرآن جي رحمت ۾ اثر آ. مينهن پاڻيارو به مٿئون وسندو آ، قرآن به چئو مٿئون آيو آ، عربيء محمد ڪريم کي به مٿي گهرائين، سبحان الذي اسريٰ بعبده ليلا من المسجد الحرام. اندر ٺري ٿو قرآن سان. ڀٽڪيل ماڻهو قرآن کان پري. رات ڏينهن هوٽل، بازاريون، ياد رک قبر جي ڀيڙ، الله اڪبر، هي پاسريون ڀڃي ڇڏيندئي. هن اکين ۾ اڄ سينگار ٿو ڪرين، مون سينگار آ چئو نماز. مومن جو سينگار آ قرآن، حضور جهڙي هستيء کي به چئين اتل ما اوحي اليک من الڪتاب واقم الصلاة. نبي سائين کي به چئين ته ٻه ڪم ڪندو ڪر. هڪ تلاوت ڪندو ڪر قرآن جي، ٻيو نماز پڙهندو ڪر. اڄ جيڪي اکين ۾ سينگار ٿو ڪرين، ڪجل ٿو پائين، سرما، عمل چڱا نه هوندئي، ان اکين ۾ مٽي پئجي ويندئي. الله! هيء چمڙي لهي ويندئي، هڏا ڳري ويندئي، پر جي چڱا ڪم ڪري آئين ته وار کي به لوڏو نه ايندئي قبر ۾. محشر جي ميدان ۾ اٿندين ته اهو قرآن پڙهڻ ۾ اڏاري وڃي عرش جي ڇانو جي هيٺون بيهاري. اهو قرآن ربيء محمد سان ملائيندئي. اهو قرآن رب سان ملائيندوئي. وجوه يومئذ ناظرة الي ربها ناظرة. قرآن ٻڌايون وڃانء. ته جيئن ٻئي جهان سهڻا ٿي وڃن. سبحان الله چئو ڏاڏيا. امڙيون به قرآن ٻڌن، منهنجون نياڻيون، منهنجون ڀينريون، ته اهي امان جنت خاتون جي ڪڍ هجن. اسان کي ولين، امامن، اصحابن، اهل بيتن جي جماعت ۾ پويان اٿارئي ته به ڪمائي وين. منهنجون امڙيون گهرن ۾ ٿيون قرآن ٻڌن. الله! سڏ ٿيندو قرآن واري کي، منهن مٿي ڪر، دنيا ۾ ته تڙپ هئي ته مان رب ڏسان، پر اکين تنهنجين ۾ طاقت ڪانه هئي. موسيٰ جهڙو نبي نه ڏسي سگهيو. اهو عربي محمد هو جيڪو ست آسمان ڪراس ڪري رب سان ملي سمورا چئو تحفي ۾ نماز وٺي جو موٽي آيو ته وضو وارو پاڻي به هلي پيو، در جو ڪڙو به لڏي پيو، چئو بسترو به گرم لڳو پيو هو. اها طاقت سمورا چئو سبحان جي هئي. فقير ڪنهن جي سبحان سبحانه وتعالي عما يقولون علوا ڪبيرا. عادت جو اندر ٺاريان سڄي حياتي وڃائي ڇڏيئي ڪڌن ڪمن ۾. رب چوندس قرآن وارا منهن مٿي ڪر. قرآن چوندس اهو ٿي تنهنجو رب جنهن جو ڪعبي ڏي منهن ڪري سجدا ڪندين، جنهن جي نالي تي بکيا کارايئي، اگهاڙا ڍڪايئي، هاڻي ڪر ديدار ته ڏک ئي لهي وڃي. وجوه يومئذ ناظرة الي ربها ناظرة. اندر ٺري ٿو قرآن. رب چوندس منهن مٿي ڪر ته مان ملڪ جو مالڪ ديدار ڪرايان. اهو مان رب آهيان. هي جو دنيا ۾ درياء مان وهايا. سبحان الله چئو. سمنڊ مان وهايا. اهو مان رب آهيان جو بنا ٿنڀي ڌوڻيء جي آسمان بيهاريم. اهو مان رب آهيان جو زمين پاڻيء تي وڇايم. الم نجعل الارض مهادا والجبال اوتادا وخلقناڪم ازواجا. واه جو قرآن ۾ مزو آهي. مان چوندو آهيان چميون ڏجن ان زبان کي جيڪا تلاوت ڪري قرآن. هي حسن ڪهڙي ڪم جو اٿس جي نماز ڪونهيس قبر مان اٿندو منهن ڪارو. هي حسن ڪهڙي ڪم جو اٿس جو قرآن نه سڃاتئي قبر مان اٿندو انڌو ٿي. الله اڪبر. اکيون ڏنيون مانء قرآن لاء. هيء تصوير اوندهه ۾ ٺاهي مانء منهنجي در تي جهڪاء پوء جيڪي گهر ته مان ڏيان. سبحان ربي الاعليٰ. ڪنهن جي وڏائي بيان ڪيون، ڪنهن جي باقائي بيان ڪيون. ڪنهن جي بلندي بيان ڪيون. زمين پاڻيء تي وڇايم، مدا لڏي پئي، مٿئون جبل بيهاريامان. ميکان ڪري هنيومانس ته جيئن لڏي لمي نه. جي طاقت سبحان الله چئو. توهان کي مان اڪيلا هو گهر واريون ڏئي جوڙو ڪيو مان وري پيڙهي پيدا ڪئي مان اهي منهنجا ٿورا the يا هيڏي آ هيڏي هن کي ڌوئي نلڪي مان ڀري آ بزرگ تو ڪرايو آ جلسو ها ڇا ٿي نالو ٻيو ڪير آ. الله توهان کي وڌائي. ادي راشد کي به. ۽ ادي محبوب کي به جن دنيا ۾ قرآن کي سڃاتو آ، اهو قرآن هن کي دنيا ۾ به سڃاڻيندو، حشر ۾ به سڃاڻيندو. هتي مبارڪا ماڻهو ڏيندا اتي ملائڪ. سبحان الله ته چئو. عبدالماجد ويچاري ٻه ٽي دفعا پيو ڳالهائي ڏينهن ۾ ايندؤ نه ايندؤ. مان چيو منهنجي خبر نه ٿي، 40 سال ٿيا آهن مان ڪنهن کي دوکو نه ڏنو آهي. الله ڏسي ٿو واعدو ٿيو پوء نڪري پيندا آهيون پوء مينهن هجي ڇا به هجي اهو پڄائيندي رب جي ذات. نه ته مان ڪراڙو هيء عمر آ ڀيڙن مينهن ۾ لڪڻ جي. پر اهو رب آ جيڪو ڪم ٿو وٺي. اسان کي ڪير سڃاڻي؟ چهرا چمڪندا انهن جا جن دنيا ۾ قرآن کي سڃاتو. پري کان عربي محمد سڃاڻيندم. ڪمائي آ اهي. جن عبادت منهنجي ڪئي، سجدا منهنجا ڪيائون، ذڪر ڪيائون، دنيا ستي پئي آ، اڌ رات جو اٿي مان کي پيا ياد ڪن. فاذڪروني اذڪرڪم. سودو ته اچو ڏس، رب ڇا ٿو چئي، توهان منهنجو ذڪر ڪيو، مان توهان جو ذڪر ڪيان. توهان ماڻهن ۾ ياد ڪيو، مان ملائڪن ۾ ياد ڪيان. توهان فرش تي ياد ڪيو، مان عرش تي ياد ڪيان. سڏ توهان ڪيو، جيء مان ڪيان. جهول توهان جهليو، ڀري مان ڇڏيان. پر جي ڏکي گهڙي اچي وڃيو، من يجيب المضطر اذا دعاه. واهه جو قرآن ۾ مزو آ. منجهيل ڳڻتي نه ڪر. زال ڪمري ۾ ننڊ پئي ٿي. ابي پوڙهي کي به ننڊ اچي وئي ٿي. پٽ به ننڍڙا ٿي. امڙ به ننڊ ۾ ٿي. گهٻراء نه. او منجهيل ڳڻتي نه ڪجانء. سڏ تون ڪر ادعوني استجب لڪم جي سان جواب مان رب ڏيندومانء. ڇو ته اهي سڀ ننڊ ۾ آهن، مان جاڳان ئي جاڳان. ڪير ٿو جاڳي؟ عرض ٿو ڪيان، مزوري قرآن جي ڪر، غلامي حضور جي ڪر، عبادت رب جي ڪر، اطاعت محمد مصطفيٰ جي ڪر. من يطع الرسول فقد اطاع الله. قرآن ۾ چيائين جي منهنجي پيغمبر جي فرمانبرداري ڪئي اطاعت ڄڻ مان رب جا احڪام مڃي. عبادت رب جي ڪر، غلامي حضور جي ڪر، خذمت ابي امان جي ڪر. نه پٽراء پاڻ، ابي کي ڌڪا نه ڏي، اڙي امان تي ڌڪ نه اولار، ڪنو ٿيندين. انهن جي خذمت ڪري پيار سان نهار، عرش وارو دفتر ۾ حج ۽ عمري جو ثواب لکائيندو. چار ڏينهن جي حياتي نه وڃاء، چڱا ڪم ڪر، نمازان پڙھ، ذڪر ڪر، اهڙا ڪم ڪر جنهن ۾ رب راضي ٿئي. سڏ ڪري رب قيامت ڏينهن چوندوئي، يا ايتها النفس المطمئنه. ارجعي، سڏي ٿو رب، ارجعي الي ربڪ راضية مرضية. اهڙو قرآن ٻيو ڇا کپئي؟ رب چوندو پنهنجي نفس کي. جون خواهشون ڪٽي، پنهنجي روح کي منهنجي قرآن سان راحت ڏيارڻ وارا، موٽ منهنجي طرف. ادا ماڏي ڪن ڏي، ماڏي! موٽ منهنجي طرف، دنيا ۾ تو راضي ڪيو، اڄ آدم مان راضي ڪيان. تون چار ڏينهن راضي ڪري آئين، مان عمر سڄي راضي ڪيان. الله اڪبر! او تڏڙي تي ويهي منهنجو قرآن پڙهي مان کي راضي ڪي، آ ته پٽ جي بسترن تي ننڊان ڪرائي راضي ڪيان. 5 لک خرچ ٿا ڪن ته حج ڪري اچون، ها ته اهو راضي ٿئي. ڪير؟ اهو. عمرو ٿا ڪن ته اهو راضي ٿئي. پئسو ڏاڍو پيارو آ پر پئسي کي پوئتي ٿا ڪن معنيٰ الله راضي. مسجدون ٿا ٺهرائن ماڻهو معنيٰ اهو راضي ٿئي. مدرسن ۾ ٿا خرچ ڪن معنيٰ اهو راضي ٿئي. قرآن ٿا پڙهائي خيرات ڪن معنيٰ اهو راضي ٿئي. سبحان الله چئو ڏاڍيان. نلڪا ٿا رستي ۾ هڻائن معنيٰ اهو راضي ٿئي. بکيا ٿا کارائن معنيٰ اهو راضي ٿئي. اگهاڙا ٿا ڍڪائن معنيٰ اهو راضي ٿئي. سبحان الله چئو ڏاڍيان. اڌ رات جو تهجد ٿا پڙهن معنيٰ اهو راضي ٿئي، نمازان ٿا پڙهن ته اهو راضي ٿئي، ذڪر ٿا ڪن ته اهو راضي ٿئي. سبحان الله چئو ڏاڍيان. آدم کان وٺي عيسيٰ نبيء تائين سڀ نبي ٿا چون ته اهو راضي ٿئي. اهو راضي ٿئي پر آمنه جي لال کي چيائين ولسوف يعطيک ربک فترضيٰ. محبوب ايترو عطا ڪندومانء جو تون راضي ٿي ويندين. سارا نبي ٿا چون تون راضي ٿي. حضور کي چيائين ته مان توکي راضي ڪندس. خدا ڪري علي نبي جي ننڊ ۾ زيارت ٿئي. ابي کي ڌڪا نه ڏي، امان کي ڌڪ نه هڻ، عمر جي هڙ هلي ويندئي. چريا! ابو مري ويو آ اما اهي دعايون گهرو وقل رب ارحمهما ڪما ربياني صغيرا. رب منهنجا ننڍي عمر ۾ ابي اما اسان تي رحم ڪيو هو. اهي اهو ڏينهن وسري ويو ٿي ظالم ابي کي رهڙ ٿو ڏين جڏهن ننڍڙو هئين ڪلهي تي کڻي بزار ۾ توکي وٺي ويندو 8 ڏينهن عيد کان اڳ ۾ توکي ڪپڙا وٺي ڏي پاڻ پراڻا ڪپڙا پائي توکي نوان وٺي ڏي اڄ پيء کي ڌڪا ٿو ڏي اڇي ڏاڙهي آ چريو حياء ڪر خدا کي نه ڪاوڙاء. امان جنهن گند ڌوتئي، جنهن کير پياريئي، ان کي رهڙان ٿو ڏين، حياء ڪر، اهي ٻئي مري ويا ٿي، اها دعا گهر منهنجا رب، جنهن ننڍي عمر ۾ اسان تي رحم ڪيو هو، هاڻي اهي مري تو ڏي آيا آهن، رب اسان انهن جا ٻچڙا توکي سڏي رهيا آهيون، دعائون گهري رهيا آهيون. اسان جي عرض کي قبول ڪري اسان جي ابي امان کي بخشي انهن جون قبران بهشت جا باغ بڻائجان. اهي ڪم ڪيو نه 24 ڪلاڪ ڪڌا ڪم موٽي چئو اهڙي برسات ٿي هلي ته به مجاهد ويٺا آهن قرآن ٻڌڻ. مان ڪراڙو جيڪي رب چورايو ڪلاڪ کان مٿي ويو آهيان الله عمل جي توفيق ڏي آمين چئو. هي نعت خوان وٺي آيو آهيان، ٻه غزل چوندو، هڪ الله جي توحيد ۾، ٻيو امام حسن حسين جي شان ۾. ان جي خذمت ڪيو نه ڪيو توهان جي مرضي، ٻڌو انشاء الله دل ٺرندي.